التماس دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا ناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. رب صل على محمد وآل محمد وعجل فرج قائم آل محمد۔ جیڑھے دل وچ علی اکبر دے بابے دی ولا کائی نہیں، جیڑھے دل وچ علی اکبر دے بابے دی ولا کائی نہیں، اگر دل گھر خدا دا ہے تاں اوں گھر وچ خدا کائی نہیں۔ اور کریں کوشش بچیں بغض علی والی بیماری تھوں، کریں کوشش بچیں بغض علی والی بیماری تھوں۔ خدا دے ایں جہان اندر ایں وائرس دی دوا کائی نہیں۔ اور اڳوں فقیر آکھے کہ توں تاں ملاں دا ٻوہا ݙکھا کے تے میتھوں علی ودا چھڑینا ہے۔ او آکھے تے ڳل میݙی وی پلے ٻدھی ونڄ کہ علی دے عشق وچ اساں تاں ٻنا پا چھوڑے، جے پیو منکر ہے پیو کائی نہیں، جے ماء منکر ہے ماء کائی نہیں۔ ہک صلوات بآواز بلند پڑھو۔ دعائے وارث کائنات تہاݙی تے ساݙی نوکری اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ پیر بابا، انہاں کوں سپیکر قابو کرو تے میں سوزی اٹھینا، قصیدہ پڑھدے ہیں۔ او جہیں وسن جتھاں آل محمد دا تذکرہ ہوندا ہے، او لوگ وسن جیڑھے بادشاہ دا ذکر کریندے۔ اگر تکلیف نہ سمجھو تو تساں ایویں تھوڑا تھوڑا قریب تھیو تے میں قصیدہ پڑھاں۔ ہو سڳدی ہے شفقت، ایویں تھوڑا تھوڑا نزدیک تھیو۔ مہربانی سائیں۔ میݙے بھائی دا اہتمام قبول ہووے، پھوڑی وچھائی قبول ہووے۔ ایں خاندان دے جتنے مرحومین ٹر ڳن، مالک انہاں دیاں قبراں روشن کرے۔ آکھو تاں قصیدے توں پہلے ہک ݙو رباعیاں چا پڑھوں، جو قصیدے دی زمین بݨ ونڄے۔ میں ٻیہل ممبر تے ٻیٹھا ہاں تے بار بار بھائی ہوراں دے فون پئے آندے ہن، بھئی اتھاں ذاکر کم ہن۔ تے میں اتھوں ممبر توں اٹھ کے آیا، واپس بھائی ہوراں کول ہی ونڄݨا ہے۔ بس میں بالکل میں جلدی جلدی پڑھݨے جو میݙے بعد ذاکر وی پڑھݨ والے پہنچ ڳئے۔ بالکل سمیٹ کے کہ محبت کرو یا عداوت کرو، یعنی کہ ہکے ٻیڑی تے لت رکھو۔ تھوڑا جیہا بھائی جان ایندی ایکو میݙے آلے مائیک دی تھوڑی جیہی کم کرو تاکہ میݙے لفظ سمجھ آون۔ محبت کرو یا عداوت کرو، دوستو ایک تو راستہ چھوڑ دو۔ اپنے گھر کیوں اتارا ہے اس نے علی، یا علی مان لو یا خدا چھوڑ دو۔ مہربانی سائیں۔ اپنے گھر کیوں اتارا ہے اس نے علی، یا علی مان لو یا خدا چھوڑ دو۔ اور مدح علی میں عداوت کے شعلے، مدح علی میں عداوت کے شعلے، یہ اچھلے نہیں ہیں، اچھالے گئے ہیں۔ اور بزم علی سے ہیں جو لوگ نکلے، وہ نکلے نہیں ہیں، نکالے گئے ہیں۔ توجہ سر، درجات بلند ہوون شہید محسن نقوی دے۔ او سید لکھدا ہے کہ نفاق سے بچنے کی راہ نہیں ملتی، خدا کے گھر سے بھی اس کو دوا نہیں ملتی۔ اور پیے وہ گھول کے قرآن بھی اگر محسن، مریض بغض علی کو شفا نہیں ملتی۔ آؤ بھائی۔ مومن خان، توں میݙے سامݨے آ اتھے۔ سامݨے آ، میں ہک قصیدہ پڑھݨ لڳا۔ مریض بغض علی کو شفا نہیں ملتی۔ اچھا، پڑھ ݙیندے ہیں جناب۔ ہک حکم ہے مومن دا، میں وہی پورا کیتی ونڄاں۔ بابے بلھے شاہ دا کلام، انہاں لکھا کہ حج وی کیتی جاندے ہو، حج وی کیتی جاندے ہو، لہو وی پیتی جاندے ہو، کھوہ کے مال یتیماں دا تے وڑ مسیتی جاندے ہو۔ بھائی میݙے پاسے توجہ رکھسو۔ کھوہ کے مال یتیماں دا ٹٹ ڳئے۔ مگر چاچے ابو طالب دی شفقت بالخصوص ہوئی، مگر چاچے ابو طالب دی شفقت بالخصوص ہوئی۔ اساݙے کملی والے نوں یتیمی نہ محسوس ہوئی، اساݙے کملی والے نوں یتیمی نہ محسوس ہوئی۔ کݙہیں خطرہ جے ہوندا ہا، ابو طالب کریندا ہا، کݙہیں خطرہ جے ہوندا ہا، ابو طالب کریندا ہا۔ نبی کوں چا اٹھیندا ہا، علی کوں چا سمیندا ہا۔ نبی کوں چا، بھائی توجہ، نتیجہ۔ علی کوں چا سمیندا ہا۔ نبی دے چاچیاں وچوں، نبی دے چاچیاں وچوں چچا عمران عالی شان، عالی شان، عالی شان۔ سلامت رہویں بھائی، دعا کرے بابا جی، مل کے حیدری تہاݙے ویہڑے وسدے رہون۔ مجمع بڑا اوکھا اوکھا ساتھ رلے، بڑا اوکھا اوکھا نال رلے۔ مومن خان تے 1% ہی میݙی اے کوشش نہیں، میں کوئی ایئں چھوواں، میں متاں اتھائیں الیندے الیندے ولا چپ کر ونڄن، اتھائیں ڈائریکٹ اڳلا شعر پڑھوں۔ کیونکہ اڄ ہے 26 ذی الحج تے 18 غدیر ہی تاں نیڑے گزری ہے۔ دلیل حق دی مکمل سنڄاݨ چائی آواں، توں اتھائیں کھڑوویں تے میں خم توں پلاݨ چائی آواں۔ توں اتھائیں کھڑوویں تے میں خم توں پلاݨ چائی آواں۔ جوان بے شک نہ سمجھن، بزرگ میݙا ساتھ ݙیسن۔ گزارش کیا کیتی ہے؟ جݙاں حیدر نوں خم دے وچ نبی مولا بݨایا ہا، جݙاں حیدر نوں خم دے نبی مولا بݨایا ہا، تݙاں اکملت دینکم اے وچ قرآن آیا ہا، تݙاں اکملت دینکم اے وچ قرآن آیا ہا۔ ٻہوں مخلوق بھی آہی، عمر فاروق بھی آہی۔ سلامت رہویں، سلامت رہویں۔ ہݨ ݙیکھیں پئے ڳالھ مکدی کتھاں پئی ہے۔ تے گزارش کیا کیتی ہے؟ جݙاں حیدر نوں خم دے وچ نبی مولا بݨایا ہا، جݙاں حیدر نوں خم دے وچ نبی مولا بݨایا ہا، تݙاں اکملت دینکم اے وچ قرآن آیا ہا، تݙاں اکملت دینکم اے وچ قرآن آیا ہا۔ ٻہوں مخلوق بھی آہی، عمر فاروق بھی آہی۔ ٻہوں مخلوق بھی آہی، عمر فاروق بھی آہی۔ اسے ڳل دا تعین نہیں، تعداداں وکھو وکھ لکھن۔ شیعہ تاں 100 تئیں پہنچن تے سنی 4 لکھ لکھدن۔ اڄاں مصرع مکا نہیں۔ حیدری۔ کݙاں میݙیاں اکھیں ݙیکھے نہ پئے، جیڑھے مووی آلا توں پچھاں مومن ٻہہ ڳئن، ہک نعرہ اے ہی سݨواویں دا۔ مل کے حیدری۔ اسے ڳل دا تعین نہیں، تعداداں وکھو وکھ لکھدن۔ اسے ڳل دا تعین نہیں، تعداداں وکھو وکھ لکھدن۔ شیعہ تاں 100 تئیں پہنچن تے سنی 4 لکھ لکھدن۔ شیعہ تاں 100 تئیں پہنچن، سݨے، تے سنی 4 لکھ لکھدن۔ نبی دے کل صحابی ہن تے تازے تازے حاجی ہن۔ نبی دے کل صحابی ہن تے تازے تازے حاجی ہن۔ پئے سارے بخیلا، پئے سارے بخیلا۔ عمر عثمان عالی شان، عالی شان، عالی شان۔ سلامت رہویں بھائی۔ میݙے خیال اچ ہک شعر رہندا ہے، تساں ہی اوکھ سوکھ کرو، سݨ گھنو تے اساں ہی مکمل کرو۔ ایویں سائیں، میݙے خیال اچ ڳل لمبی ہو ڳئی۔ بابا جی، مجمع تھوڑا بور ہو ڳئے، تاں بس وت ڳل مکیندے ہیں۔ چلو مکدی مکیندے ہیں، قصیدہ ہور چیندے ہیں۔ چلو مکدی مکیندے ہیں، قصیدہ ہور چیندے ہیں۔ نبی دیاں پاک حدیثاں چوں اساں وی ہک سݨیندے ہیں۔ نبی دیاں پاک حدیثاں چوں اساں وی ہک سݨیندے ہیں۔ اے اول بھی محمد ہن تے اوسط بھی محمد ہن۔ اے اول بھی محمد ہن تے اوسط بھی محمد ہن۔ اے آخر بھی محمد ہن تے کل دے کل محمد ہن۔ جاڳدے بیٹھے؟ پھر پڑھو بھائی، چلو مکدی مکیندے ہیں، قصیدہ ہور چیندے ہیں۔ چلو مکدی مکیندے ہیں، قصیدہ ہور چیندے ہیں۔ نبی دیاں پاک حدیثاں چوں اساں وی ہک سݨیندے ہیں۔ نبی دیاں پاک حدیثاں چوں اساں وی ہک سݨیندے ہیں۔ اے اول بھی محمد ہن تے اوسط بھی محمد ہن۔ اے اول بھی محمد ہن تے اوسط بھی محمد ہن۔ اے آخر بھی محمد ہن تے کل دے کل محمد ہن۔ بھائی موبائلاں والے، نتیجہ محمد توں محمد تئیں، محمد توں محمد تئیں، اے خاندان عالی شان، عالی شان، عالی شان۔ ہک قصیدہ ٻیا پڑھوں چا؟ بس اتوں میں ہک یا ݙو بند چا پڑھساں تے ممبر اپݨے بھائی دے حوالے کریساں۔ ہک صلوات پڑھو بآواز بلند۔ ہݨ جیڑھا اڳلا قصیدہ پڑھݨا ہے، پراݨا قصیدہ، اس دا موضوع بروز محشر تے پل صراط۔ تے پل دے اتے بنداں دا ہجوم۔ پل دے اتے بنداں دا ہی نہیں، میں تھوڑا جیہا مزید سنبھل ونڄاں۔ پل دے اتے بابا جی آدمیاں دا ہجوم۔ ہر کہیں دی کوشش جو پل کراس کروں۔ نفسا نفسی دا عالم، پتر کوں پیو دا ہوش کوئی نہ، پیو کوں پتر دی خبر کوئی نہ۔ اڳوں 23 پارہ قرآن پاک دی آیت آ ڳئی کہ لوگ تاں جڑے کھڑے ہوسن جو پل کراس کروں، مگر خالق دا قرآن پیا آہدے کہ اڳوں ہک آواز آسی، وقفوہم انہم مسئلون، انہیں روکو، ابھی کچھ سوال باقی ہیں۔ اے کݙے پئے ویندن، اڄے تاں انہاں توں پچھ ڳچھ تھیوݨی ہے۔ ایکوں ہر کہیں اپݨے انداز وچ بیان کیتا۔ سخی عباس دے ݙو علم میݙے سامݨے ہن، ݙو اہل سنت بھائیاں دے میں حوالے پیش کیتی ونڄاں۔ تے کوئی 1% ہی میݙا اے ارادہ کوئی نہیں۔ اور اساں کوئی کتاباں دے حوالے اکٹھے کروں تے پروں کوئی ٻئے مکتب فکر دا بندہ ساݙو ٹر آوے۔ میݙے پیو ݙاݙے دی توبہ ہے، کیونکہ او جیڑھے ساݙے کول پہلے شیعہ ہن، ساݙے انہاں توں ہی ہتھ کھڑن۔ ساݙے اتے اوہے ڈھیر تھی ڳئے۔ تے ݙو حوالے بابا جی ہن، اہل سنت بھائیاں دی بڑیاں معتبر کتاباں ہن، ترائے کیمرے پئے چلدن، اے وت بعد دے وچ کتاباں چیک کر گھنائے۔ پہلی اہل سنت بھائیاں دی کتاب ہے، لکھی ہوئی ہے شاہ اسماعیل دہلوی دی، جیندا ناں ہے منصب امامت۔ ہاں، ایویں تساں، میں حوالے ݙیندا واں تے تساں زمین ملیندے ہو، چپ کریندے ہو۔ اوندا ناں ہے منصب امامت۔ جون شاہ جی اوندے 110 صفحے دے اتے شاہ اسماعیل دہلوی لکھے۔ ݙوجھی کتاب ہے مودت فی القربیٰ، ایندے 176 صفحے تے، موبائلاں والے 70 تے 6 76، 176 صفحے تے سنی عالم دین لکھے۔ انہاں آکھیا بھئی زمانے والے، ڳل کہیں کوں چنڳی لڳے تے بھاوے نہیں، ڳل کہیں کوں بھاوے تے بھاوے ݙکھی نہ بھاوے۔ انہاں آکھیا جیڑھی قرآن پاک دی آیت آئی ہے نا کہ انہیں روکو، ابھی کچھ سوال باقی ہے۔ انہاں آکھیا اساں متھا ڈھیر سارا ماری ٻیٹھے ہیں، جے کوئی تحقیق اساں کر سڳدے ہاسے اساں کیتی ٻیٹھے ہیں۔ سنیاں آکھیا کہ اگر ساݙے اتے کھڑ ونڄو، ساکوں شیعاں دا نہیں پتہ، اگر ساݙے اتے کھڑ ونڄو، اساں اے نچوڑ کڈھئے کہ او جیڑھے پل دے اتے سوال ہووݨن، انہاں دے وچ جیڑھا سب توں مرکزی تے وݙا سوال ہے، او سوال ہے پیر علی دی ولایت دا۔ اے سنیاں آکھئے۔ بھئی اتھاں پچھا ویسی، پیر علی دی ولایت آلی مہر او لڳی ہوئی ہے یا کوئی نہیں؟ اے اڳوں انہاں آکھئے، بھئی اتھاں لوگ کھڑ کے پل دے اتے افسوس دے ہتھ ملیسن۔ میں قصیدہ پیا پڑھداں، کرلاسن، پٹیسن، تے او آکھسن او مہر کوئی نہیں۔ تے وت جیڑھے آکھسن بھئی مہر کوئی نہیں، ملائکہ آکھسن اگر پیر علی دی مہر کوئی نہیں، تے وت فائلاں دا ڈھیر کے ہے؟ اے چاؤ۔ تے انہاں وچوں کجھ لوگ آکھسن بھئی تساں انہاں کوں کھولا ہی نہیں۔ ہکا اوہا مہر لڳی ہوئی کوئی نہیں تے ہر شے کوں سٹیندے پئے ہو۔ اے ساݙیاں فائلاں کھولو تاں تہاکوں پتہ لڳے جو اکثر جائیں تے تاں ساݙے اوور ٹائم ہی لڳے پئے۔ آندی پئی ڳل سمجھ؟ اکثر جگہ تے ساݙے اوور ٹائم ہی لڳے پئے۔ بابا جی، تاں اڳوں فرشتے آکھسن بھئی او اوور ٹائم ہی ٹھیک ہے نا، لیکن او جیڑھا پیر علی دا بغض ہئی، او انہاں ساریاں عبادتاں کوں کھا ڳیا ہے۔ انہاں دی ہݨ کوئی ویلیو نہیں رہی۔ تاں درجات بلند ہوون۔ ساݙے لیہ دے ہک ذاکر ہن، بزرگ ذاکر مولوی جواد حسین جریدہ صاحب۔ انہاں آکھیا بھئی مومنو، نہ تہاکوں کہیں ذاکر توں پچھݨ دی لوڑ ہے، نہ کہیں مولوی توں پچھو، نہ کہیں شاعر دو ونڄو تے نہ کہیں خطیب دو ونڄو۔ ہکے قصیدے دے وچ تہاکوں میں ݙسینداں بھئی بروز محشر او جیڑھا پل دے اتے سݙ آوݨا ہے، جیڑھی ہکل آسی، پراݨا قصیدہ ہے، او ہکل ہوسی کیویں؟ حاجیاں کوں روکو، نمازیاں کوں روکو، سوال اجر آندا ہے، اللہ راضیاں کوں روکو۔ حاجیاں کوں روکو، نمازیاں کوں روکو، سوال اجر آندا ہے، اللہ راضیاں کوں روکو۔ حاجیاں کوں روکو، نمازیاں کوں روکو، سوال اجر آندا ہے، اللہ راضیاں کوں روکو۔ اصول پچھو قاریاں تے قاضیاں کوں روکو، اصول پچھو قاریاں تے قاضیاں کوں روکو۔ عقیدہ ہوئے باطل، ثواب کوئی نہیں۔ علی، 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 ولیاں دا ولی، علی دا کوئی جڳ تے جواب کوئی نہیں۔ علی، علی، علی۔ مل کے حیدری۔ بڑی مہربانی سائیں مومن خان، مجمع میں سارا اکٹھا کر ݙتے ذاکراں کوں۔ حیدری، موضوع کیا ہے؟ سیݨ بتول دے در دا دربان جناب سلیمان دا دنیا توں انتقال ہویا۔ اور میں کیمرے آلاں کوں گزارش کریساں بھئی میں ہک کوشش کریندا پیاں، متاں اے الوا پوندے ہوون، جو اے ٻول پوون تاں وت انہاں کوں نال کیچ کر گھنائے۔ بھئی ٻولے ہن، سیݨ بتول دے در دا دربان جناب سلیمان دا دنیا توں انتقال ہویا۔ ملائکہ آ ڳئے سوال و جواب واسطے، تاں بی بی دے نوکر جواب ݙتا ہے، میں کون ہاں سنڄاݨو، میکوں نہ ولکائے، بے وارثا نہ ڄاݨو، ݙاڈھا نہ ول الائے، میں کون ہاں سنڄاݨو، میکوں نہ بھائی جاڳے۔ بے وارثا نہ ڄاݨو، ݙاڈھا نہ ول الائے۔ میݙے امام 12، 12 دا تابعدار ہاں۔ مل کے، مل کے حیدری۔ بزرگو، دعا کریسو جو میں نتیجہ نہیں ݙتا، ڳل مکمل کرݨ لڳے ہیں۔ میں کون ہاں سنڄاݨو، میکوں نہ ولکائے، بے وارثا نہ ڄاݨو، ݙاڈھا نہ ول الائے۔ میں کون ہاں سنڄاݨو، میکوں نہ ولکائے، بے وارثا نہ ڄاݨو، ݙاڈھا نہ ول الائے۔ میݙے امام 12، 12 دا تابعدار ہاں، میݙے امام 12، 12 دا تابعدار ہاں۔ 12 دے 12 سید، قصاب کوئی نہیں۔ علی، علی، علی۔ سلامت رہویں بھائی۔ بس بھائی، ڳل ختم۔ میݙے قصیدے دا آخری شعر۔ میݙے امام 12، 12 دا تابعدار ہاں، 12 دے 12 سید، قصاب کوئی نہیں۔ اے منظر کہیں ݙٹھا؟ سردار ملائکہ جناب جبرائیل۔ تے جناب جبرائیل باقی فرشتاں کوں آکھے کہ ایندے کول نہ پچھو، تساں میݙو آؤ، ایندا تعارف تہاکوں میں کرینداں جو کون ہے۔ تے جناب جبرائیل تعارف کرایا ہے، مخدوماں سیداں دی ناکاں دے مہاری، پنجاں دے پاک در تے زندگی گزاری۔ مخدوماں سیداں دی ناکاں دے مہاری، بھائی جاڳے، جاڳے۔ پنجاں دے پاک در تے زندگی گزاری۔ ݙٹھے میں لکھاں واری، ݙیندا ودے ٻہاری۔ تیریاں دھیاں دے پردے سلامت ہوون۔ ݙو بند سݨو چا انہاں پاک بیبیاں دی غربت دے، جنہاں دے پیکے کائنات دے وارث۔ میں آہدا رہنداں، دھیاں کفن واسطے سکدیاں رہیاں۔ ہک طوق دے وچ ݙو قیدی سید، تیس رنگ دی قید نبھا ڳئے۔ رووݨ آلے کربل توں گھن کے شام تئیں، تے زنجیر سجاد کوں، سجاد کوں کھا ڳئے۔ دو ہی تاں میں بند پڑھنے۔ اچھا بابا، صدقے۔ ہن کربل توں گھن کے شام تئیں، تے زنجیر سجاد کوں، سجاد کوں کھا ڳئے۔ اچھا بابا، بزرگو، ہک موازنہ ہے بند وچ۔ رووݨ آلے ٻہوں، فرق سجاد تے باقر دا ہے۔ تے کیویں سانجھا طوق ہنڈھا ڳئے۔ ہو ݙٹھے پیو نے پتر دے ساہ اوکھے تائیں یکدم کمر۔ ایہا مجبوری ہئی جو سجاد دی کمر جھک ڳئی ہئی۔ کھڑ بھائی، بسم اللہ، بسم اللہ، تیݙا پرسہ قبول ہووے۔ ہو ݙٹھے پیو نے پتر دے ساہ اوکھے تائیں یکدم کمر۔ جھکا۔ خیر بھائی، سوہݨا پرسہ ݙتئی، تیݙیاں وسدیاں اکھیں ݙیکھ کے۔ تیکوں اسے ٹائم the ہک بند ہور سݨوینداں۔ میکوں نہیں پتہ جو ایندے لکھݨ والا کون ہے، لیکن بابا جی کوں خون دے قلم نال بند لکھا ڳئے۔ او لکھدا ہے، ہک چھوٹا قیدی بازار دے وچ تے آکھے پیو کوں قدم ٹکا ہے۔ او توں قدم چیندیں میݙا قیدی بابا میݙے تنگ تھی ویندے۔ بابا میݙی گردن گھٹیندی ہے۔ ساہ جی جی کراں۔ اچھا، بسم اللہ۔ بسم اللہ بابا، ول پڑھدا۔ ہو توں قدم چیندیں میݙا قیدی بابا میݙے تنگ تھی۔ اے تاں ہئی پتر دا سوال۔ اڳوں پیو دا جواب سݨ، جو بازار اچ پیو جواب کیا ݙتا ہے؟ رووݨ آلے رت ودھ ڳئی ہے پتر دی ڳل سݨ کے۔ تے آکھے باقر آپ ݙسائے، او جے میں رکدا بازار دے وچ تھیسی آ زخمی عون دی ماں۔ اچھا بابا۔ اچھا سائیں۔ خیر بھائی۔ جناب سجاد دا قافلہ بازار اچ پہنچے۔ میݙے امام دے قافلے دی حالت ݙیکھ کے، تیݙی محبت ݙیکھ کے ہک بند ہور پڑھی وینداں، ورنہ اتھاں ہی چھوڑ ݙیواں۔ ہک دا ہک بند۔ شام دی وسدی ہک عورت اپݨی چھت توں لہہ پئی ہے۔ درجات بلند ہوون بابے موچ آلے دے۔ بابے ہوݨاں پڑھدے ہن کہ سجاد دے قافلے دی حالت ݙیکھ کے اے عورت لہہ تاں پئی ہے، لیکن جتنی دیر کھڑی رہی ہے، اوندی دید رہ ڳئی ہے جناب باقر دے چہرے تے۔ جیندے میلے رخسار، بھائی جان، میلے کپڑے تے میلیاں چوٹیاں۔ بابا جی کوئی ڳل سچیندی رہی، لیکن امام نال ٻولی کوئی نہیں۔ عورت ولا پچھاں ول ڳئی ہے۔ میں تھوڑا جیہا مائیک ہٹینداں تاکہ تیکوں بہتر طریقے نال لفظ سمجھ آوے۔ بھائی جان وت ݙوجھی دفعہ ڳلی اچ آئی ہے۔ میݙے امام دے نال ٻولی نہیں، واپس ول ڳئی ہے۔ جݙاں عورت تریجھی دفعہ ڳلی اچ آئی ہے، کڑیاں توں سجاد متھا چایا۔ ایندے پاسے ݙیکھ کے فرمایا نے، مائی کیا منگدی ہے؟ آہدی ہے، قیدی میݙے دو سوال ہن۔ امام فرمائے، کیہڑے سوال؟ کوئی سید ٻیٹھے تو معافی ݙیوائے، کیونکہ بڑے اوکھے لفظاں تے آ ڳیاں۔ ایندے بدلے چ میݙے کول ٻئے لفظ کوئی نہیں، ورنہ لفظ بدلاواں ہا۔ آہدی ہے، قیدی میݙے دو سوال، جنہاں چوں میݙا پہلا سوال ہے، میں ڳلی اچ آئی ہاں، میں تیݙے قافلے دی غربت ݙٹھی ہے، میں تیݙے پردے داراں دی حالت ݙٹھی ہے۔ میں ݙو سوال کرݨن۔ میݙا پہلا پہلا سوال ہے، میکوں اے ݙسا، جیڑھا چھوٹا ٻچہ تیݙے نال قید ہے، چھوٹا قیدی تیݙا کیا لڳدا ہے؟ میݙے امام فرمائے، نہ روا، میں غریب دا پتر ہے۔ صدقے، صدقے، صدقے۔ امام فرمائے، میں غریب دا پتر ہے۔ بابا جی، ݙوجھا سوال آئی، وت کھڑی نہیں رہی، پچھاں ہٹ ڳئی ہے۔ اتنا ہٹی ہے، جیڑھی ڳلی دی دیوار ہے، ایندے نال ہی عورت دی کنڈ ونڄ لڳی ہے۔ آہدی ہے، قیدی میݙا ہک سوال ہور ہے۔ امام فرمایا، اڳلا کیہڑا سوال؟ او آخر تائیں ہر چہرے تے میݙی نگاہ ہے۔ جناب سجاد دے پاسے ݙیکھ کے آہدی ہے، قیدی پتر وچیندا ہے۔ لفظ تاں وہی جیڑھا میں پڑھ ڳیا۔ آکھا کیا ہے، قیدی پتر وچیندا ہے؟ اے بند تاں نہیں کو قیامت دے لفظ ہن۔ عزادارو، رونا ہے میݙا امام، ایندے پاسے ݙیکھ کے فرمیندن، کوئی پتر وچیندا ہے، ݙس میکوں، تے میݙی غربت کوں ازما نہیں۔ او میݙا 40 گھر چوں ایہو ہک بچ ڳئے، ایندا ول ول کے ٻول۔ چھوڑی ویندو ممبر، بڑی سوہݨی مکاݨ ہو ڳئی۔ اچھا بابا، وت پڑھاں۔ او میݙا 40 گھر چوں ایہو ہک بچ ڳئے، ایندا ول ول کے ٻول۔ امام ہک ڳالھ ہور وی کیتی ہے۔ صدقے تھیواں، وسدا راہویں۔ نہ اچا ٻولی دی امڑی نالے، اڄاں سݨیا ایندی ماں نہیں۔ سید آہدے او مرݨ توں پہلے مر ویسی، اوندے ݙکھے ہوئے زخم۔ ݙکھا۔ چلو ادھا بند ہور سݨ گھنو، اسے دا جوابی بند ہے، کیونکہ مجلس وچ کجھ لفظ ایسے آ ویندن کہ مومن تاں اسے ہکے لفظ کوں یاد کر کے روندے رہندن تے ذاکر اڳاں ٹر ویندن۔ جݙاں عورت تے ڳالھ کیتی ہے، بڑے تحمل نال سݨے، اچانک میݙے امام دے دامن کوں چھکی آئی ہے۔ پچھاں مڑ کے ݙٹھا ای نے تاں 5 سالاں دا پتر ہے جے پیو دا دامن پکڑا ہوئے۔ تے پیو دے سامݨے ہتھ جوڑ کے آہدے، بابا، عورت جو آہدی میکوں ویچ چھوڑ۔ بابا، میݙے ویچݨ دے نال تہاݙا فائدہ ہے۔ راوی لکھدن، بازار دے وچ کھڑ کے میݙے امام آکھے، تکلیفاں توں گھبرا ڳیا ہیں، تنگ آ ڳیا ہیں۔ کݙاں پتر ویچݨ نال ہی کہیں دا کوئی فائدہ ہویا؟ رنن جناب باقر تے پیو دے سامݨے ہتھ جوڑ کے فرمیندن، میکوں ویچ کے سر کجے پھپھیاں دے، تے تیݙے باقر دی منشا ہے، او اساں پیو پتراں دے۔